جي ناظرين توهان کي کينجهو مان خبر ڏيندا هلون ته کينجهو جي يو سي ڄام پور ديهه چاچڙڪي جي ڳوٺ قمبر چاچڙ ۾ ڪيترن ئي سالن کان اسڪول بند پيل آهي جنهن سبب سوين ٻارڙا تعليم کان محروم بڻيل آهن جڏهن ته ولي محمد شر جي اڳواڻي ۾ ٻارڙن ۽ ڳوٺاڻن احتجاج ڪندي چيو آهي ته اسان جا اڍائي سو ٻار هن وقت تعليم کان محروم آهن جيڪي استاد نه هجڻ ڪري اسڪول بند پيل آهن ۽ اسان جا ٻارڙا معاشراتي براين ۾ وٺجي رهيا آهن. جڏهن ته اسان جي ڳوٺ جي ويجهو چوڌري جي چڪ ۾ اسڪول آهي نذير چوڌري جي نالي سان سو به بند پيل آهي ان ۾ به استاد موجود ناهن. هنن مطالبو ڪندي چيو ته اسان کي جلد کان جلد اسڪول کولرائي ڏيو نه ته اسان پوليو جو بائيڪاٽ ڪيون ٿا ۽ اسان پنهنجي ٻارڙن کي پوليو نه پيارينداسين. هنن چيو ته اسان M N A, M P A ۽ T O D O جي آفيسن جا چڪر ڪاٽي ڪاٽي ٿڪجي پيا آهيون، انهن ڪنهن به قسم جي واهر نه ڪئي آهي، اسان کي اسڪول کولي ڏنو وڃي تيستائين اسان پوليو جو بائيڪاٽ ڪيو ٿسي ۽ اسان اوتري تائين پنهنجي ٻارڙن کي پوليو جا قطرا نه پيارينداسي جيستائين اسان جي اسڪول کي استاد ڏئي ۽ اسان جو اسڪول کولي اسان جي ٻارڙن جي تعليم کي اڳتي نه وڌايو ويندو. هنن چيو ته اسان به پاڪستاني آهيون، پاڪستاني هوندي اسان جي ايندڙ نسل کي به تعليم جي زيور سان آراسته ڪيو وڃي، شعور ڏياريو وڃي جيئن اسان به ملڪ ۽ قوم جي خدمت ڪري سگهون ۽ بهتر شهري بڻجي سگهون. السلام عليڪم جيئن ته اسان سڀ ڪٺا ٿيا آهيون اسان جو اسڪول آهي تقريبن گذريل چار سالن کان اسڪول بند پيو آهي تقريبن ٻه سو اڍائي سو ٻار آهي جيڪو تعليم کان محروم آهي اسان جو هتي تان ڏسي سگهو ٿا ۽ اسان ڊي او آفيس به اپيلان داخل ڪيون آهن ڪافي جاين تي ويا آهيون ايم پي ايم اين تي ويا آهيون ڪنهن به اسان جي ڳالهه ناهي ٻڌي مجبورن اسان پوليو جو انڪار ڪيو آهي ڀئي اسان پوليو جو بائيڪاٽ ڪرون ٿا اسان جا جيڪا ٻار آهن تعليم کان محروم ٿي وڃن ٿا اسان ان جي ڪري پوليو جو بائيڪاٽ ڪيو آهي خدارا اسان سان ڪجهه حق ڪيو وڃي ۽ اسان کي هتي اسڪول ۾ ماستر ڏنو وڃي ٺيڪ آ اسان ڏسي سگهو ٿا ٻار کان اڍي سو ٻار آهي جيڪو تعليم کان محروم آهي ۽ اسان هر ايم پي ايم اين تي ويا آهيون ڊي او آفيس ويا آهيون جاتي ڪاٿي ويا آهيون اسان جي ڪوئي ڳالهه مڃي ئي نٿو ٺيڪ آ هيڏو اسان جا هتي ديهه چاچڙڪي وڏو ڳوٺ آ ديهه ديهه آهي چاچڙڪي اتي ڪو ماستر ناهي اتي تان مارن وٽ وڃو ڏسو ٻه گهر آهن جاتي چار چار ماستر ويٺا آهن اسان وٽ هتي ڪو ماستر ناهي اسان مختار شهريار ڏي به ويا آهيون سڀني ڏي ويا آهيون ڪوئي اسان جي ڳالهه مڃڻ لاء تيار ناهي خدارا اسان ڊي او صاحب کي اپيل ڪرون ٿا ته اسان کي ماستر ڏنو وڃي. چوڌري نذير اسڪول نالي سان نالي اسڪول آهي چوڌري نذير جي نالي سان جنهن چاچڙ ڪيون ٺيڪ آهي ان کان علاوه اسان جا ٻا اسڪول ٻيا به آهن جيڪا تقريبن مائي ڏاڏي جي نالي تي آهن محمد صديق جي نالي تي اهي اڃا هينڊ اوور ناهن ٿيا تقريبن بلڊنگ ٺهي آهي ليڪن ان جو جيڪا ڪاغذ مٿي ناهن چوڪي ٿيا ٺيڪ آهي اسان جي اپيل اها آهي ته اسان کي چوڌري نذير جي نالي سان اسان کي ماستر به ڏنو وڃي اسان جا ٻا اڍائي سو کان وڌيڪ ٻار آهن جيڪا تعليم کان محروم آهن جيئن ڪي اهو تعليم پڙهي سگهن ۽ سڀ کي دعا ڪن اسان کي به دعا ڪرن جيئن صاحب توهان کي به دعا ڪرن.